نيٽ تي ملهون ٿيون ڏشامون ٿيا هاشم ٿيا تقريبن اسان جي ضلعي جا جيڪي به ٿيا آهن ميلا ته مون سان هن جو فون تي رابطو هوندو آهي ته چاچا ڪهڙي ميلي تي تون آهين ۽ ڪهڙي ميلي تي آئون اچان ۽ ڪٿان آئون اچان. اهو پهتو آهي مير حسن سولنگي ۽ ان جون مهربانيون نمائندي صاحب جون جيڪو هي اسان جو ننڍڙو ميلو هڪڙو منهنجي مرشد راهه جي اڳواڻ سائين جبل شاهه جو نيٽ تي ويندو ته اسان جا به روح خوش ٿيندا. ۽ مهربانيون دوستن جون جنهن مون ڏي انعام موڪليو سو روپيا پهلوان علي حسن بروهي ۽ پهلوان شمن علي ڊڪ. ادا اسان جو فوٽو ٻنهي جو ڪڍ پوء هاڻي آهي حياتيء تي ڀروسو ڪونه. هاڻي استاد شاگرد به آهيون چاچو ڀائٽيو به آهيون ۽ ويجها آهيون هڪ ٻئي کي ان جي ڪري فوٽو من ڏسي پوء يادگيرو پوي. پهلوان علي حسن بروهي هي بلوچستان جو آ واه ري بروهي واه بروهي زوري ڪئي. راجا پٺاڻ جو. پهلوان خادم ڳاهو ۽ پهلوان بالم ڀيل. جي سائين ڀيل ڀت آ ڀت ڳاها ادا مير حسن اها ملهه نيٽ تي موڪلجئين خادم ڳاهو ۽. موجود آ ادا مير حسن گل بهار اهو سولنگي آ ڪيميرا مين. ۽ انشاء الله ته نيٽ تي موڪليندو نيٽ تي اهو آهي مير حسن ۽ سولنگي پهلوان بالم ڀيل ۽ پهلوان خادم ڳاهو اهي باقاعدي چونڊ ملهون نيٽ تي موڪليندو آ مير حسن سولنگي پهلوان خادم ڳاهو ۽ پهلوان بالم ڀيل پهلوان بالم ۽ پهلوان خادم ڳاهو. بالم ڀلو پهلوان آ، ڪرڻ چڙهڻ ڪم آ، پر بالم پوئتي ڪونه موٽندو آ ڪڏهن به. واه ري بالم واه. اري بولو راما پير ڪي. اها تان سائين جبل شاهه. تياري ڪري مير حسن ڀنڀرو. پوڙهي خان خاصخيلي 50 منهنجي لاء ۽ 50 منهنجي شاگرد غلام قادر لاء ۽ صوف خان خاصخيلي 100 رپيا منهنجي لاء معشوق علي ملوکاڻي ۽ پهلوان اشوڪ ڀيل. ادا ڀيل ڪونه ڪرندا. ادا شمن کي انعام ڏيو. اڄ ڀيلن کي دعا ٿي وئي. ۽ فقير جهولي ڪندا انهن کي انهن کي به انعام ڏيو. تياري ڪري مير حسن ڀنڀرو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري پهلوان مير حسن ڀنڀرو. مير حسن تئين هو هو ملهه ڪندا تئين سندرا ڀريو نه آيو تئين پهلوان غلام علي شيخ ۽ پهلوان علي بخش ملوکاڻي اڄ ڀير ڪونه ڪرندا ڪونه ڪرندا اري بولو راما پير ڪي اڄ ڀيرن کي دعا ٿي وئي سائين جي. پهلوان غلام علي شيخ گڏ گڏ ڪير ٿو چئي ڪير ٻيو ڪو ضلعي وارو. ادا. اها مختيار آ رندن صاحبن جو علي شير ۽ شيدي صاحب انهن جون مهربانيون جنهن پنهنجي هجڻ جو ويساهه وجهاري ۽ اسان ڏي ونڊ موڪليو آ سائين مصري شاهه جو صدقو پهلوان شمن ڊکڻ علي حسن بروهي ۽ بادل مري ۽ پهلوان ٻه ٻه جوڙ پهرين وارا. ڇا ڪريون؟ سائين جو چوڻ آ ته ٽي جوڙ هجن. هاڻ توهان پنج آهيو، 10 تائين هڪڙو هٿ هڻائڻ وارو ته مل مل پهلوان علي حسن بروهي، شمن ڊکڻ، مل ٿئي مل ٿئي، شمن مل ٿئي، ڀڄ ڀڄان نه ڪر ڀڄ ڀڄان نه ڪر، پهلوان شمن ڊکڻ ۽ پهلوان. سائين جو بلا 50، شمن ڊکڻ، اهو پهلوان شمن ڊکڻ، ادا بس بس بس. اي پهلوان شمن جي واء جو ماريو، پهلوان علي حسن بروهي کي، پهلوان نارو ڀيل، ڪوڏو ملاح، بادل مري ۽ رياض لاشاري، معشوق علي ملوکاڻي ۽ اشوڪ ڀيل. اڄ ڀيلن جا ڀاڳ کلي ويا. اڄ ڀيلن کي دعا ٿي وئي. اهو بالم جيڪو نعرا پيو هڻي حيدري بالم ڀيل. پهلوان ڪوڏو ۽ پهلوان نارو، پهلوان ڪوڏو ۽ پهلوان نارو، پهلوان ڪوڏو ۽ پهلوان نارو. اهو اڄ ڀيل ڪرندا ئي ڪونه. پهلوان بادل مري ۽ پهلوان ادا هڪڙو منٽ پهلوان بادل مري ۽ پهلوان رياض لاشاري هاڻ تنهنجو وارو آ ٻئي نمبر ۾ اچي اچي پهلوان شريف بئنس. اهو پهلوان بادل مري کي واهه جو ماريو چري رياض لاشاريء کي ۽ آيل مهمانن کي ڀليڪار ۽ خوش آمديد. غلام قادر هوڏانهن وڃ ٿورو سائين. پهلوان مدد علي ٻٻر ۽ پهلوان ڍولڻ ملوکاڻي. اهو پهلو مدد علي ٻٻر جو قتل ڪيو. مدد علي ٻٻر ضلعي سانگهڙ جو جوان سيڪريٽري آ. اهو سائين شوڪت شاهه کي واهه جو ماريو پهلوان. قاسم ڊکڻ کي، پهلوان بالم بير ۽ خادم ڳاهو، پهلوان علي حسن بروهي ۽ پهلوان شمن ڊکڻ، پهلوان مدد کي انعام ڏيو، مدد جو قدر ڪيو، مير حسن کي انعام ڏيو، مل تان جا مهمانن، 5 10 ڪا وڏي ڳالهه ڪونهي ۽ انعام ڏيڻ سنت آ، پهلوان بالم ڀيل ۽ پهلوان خادم حسين ڳاهو. رپيا پهلوان. غني سيدي ۽ پهلوان مير حسن ڀنڀرو 100 سائينء جو آ ۽ 50 راجا خان پڇاڻ جو آ. بل ٿيو آ 250. پهلوان شيدي ۽ پهلوان ڀنڀرو. پهلوان ڀنڀرو ۽ شيدي بل آهي 250. پهلوان ڀنڀرو ۽ شيديء جي زوري بچي پيو ڀنڀرو پهلوان. شيديء جي زوري ۽ بچي پيو ڀنڀرو لڳي تاڙي، لڳي تاڙي، پهلوان ڀنڀرو ۽ پهلوان شيدي. پهلوان ڀنڀرو ۽ شيدي لڳي تاڙي، لڳي تاڙي. عبدالغني شيدي، عبدالغني شيدي ۽ پهلوان. پهلوان شيدي جي زوري، شيدي آئون سمجهان ٿو بگڙيل آ ۽ شيدي جي زوري آ، بچي ويو ڀنڀرو، پهلوان ڀنڀرو ۽ پهلوان شيدي. واهه ري ڀنڀرا واهه! اهو ڀنڀرو شيديء کي ائين ملڻ لڳو. ڇو تنهنجي چاچي جي اڻيا. هوشيار ٿي ڀيل، هوشيار ٿي ڀيل، اڄ ڀيلن کي سائين جبل شاهي دعا ٿي وئي آ. ظهور خان مجيداڻو، حاڪم خاصخيلي ۽ صوب خان خاصخيلي اهي ملاکڙي ۾ موجود آهن. پهلوان بادل ۽ پهلوان چريو رياض لاشاري مدد کي انعام ڏيو، مدد جو قدر ڪيو، معشوق کي انعام ڏيو. حضرت غلام رسول خان خاصخيلي جون مهربانيون جنهن مون ڏي انعام موڪليو هيو پهلوان ادا بس بادل نه سائين چئي ٿو نه پٺا ڀلي وڃاء ها پٺا ڀلي وڃاء پر. شريف وينس ۽ پهلوان شهباز شيدي شهباز شيدي ۽ پهلوان شريف شريف وينس. ۽ پهلوان شهباز شيدي ڀلا اهو شيدي جو پٽ آ جي لطيف جا ايوان کنيا ڀلا اهو شيدي هي ان جو پٽ آ مولا بخش جو ڀائٽيو آ الله بخش جو ڏوهٽو آ ۽ غني شيدي جو ڀائٽيو آ شهباز شيدي ادا تنهنجي مرضي اڃا داء رهيل اٿئي اڃا داء اهو اٿئي آخري داء نعري حيدري. کڻي انور ناصر جي هٿ نه ڏي، ڦوس ڪونه ڏيندئي، اٿي ملهه ڪر. پهلوان پرتم ڀيل ۽ پهلوان امين بيگ، پهلوان امين بيگ ۽ پهلوان پرتم ڀيل. ڀيل پرتم ڀلا ڀلو پهلوان آ، عرس فقير ڪاڪڙي جو شاگرد آ ۽ هن معرڪي تي سوين شاگرد پيدا ڪيا آهن. اهو پهلوان پرتم. غريب آ مسڪين آ ان کي سڀ جو ڇهين ملون ڪريو. صوف خان خاصخيلي مهربانيون پورو خان خاصخيلي مرشد سائين سائين جبل شاھ بادشاھ ۽ ٻيا جيڪي به آيل مهمان علي شير خان شيدي مهربانيون سڀن جون جيڪي سيد جي ميلي ۾ پهلوانن کي انعام پيا ڏين ۽ مهربانيون ۽ جيڪي اسان جي لاء منهنجي چاچي لاء استاد منهنجي لاء انعام مهربانيون پهلوان آ پرتم آ گڏ وڃو پنهنجو مقابلو پهلوان تمام ڀلي جوڙي آ ڀيل ۽ پهلوان بيگ بيگ ڀيل مقابلو جاري آ گڏجي وڃو گڏجي وڃو مل ٿئي فيصلو ٿئي. آ ڀيل آ واه واه بيگ واه بيگ ماري امين بيگ پهلوان تمام ڀلي جوڙي پهلوان شيدي انهي جوڙي جو بل آ سو علي شير خان شيدي جو بل سو. ڀلا شاگرد پيدا ڪيا آهن. هي عرس فقير ڪاڪڙي جو شاگرد آ پرتم ۽ ملن کي انعام ڏيو. وڏي غلام رسول خان خاصخيلي صاحب جون مهربانيون جنهن مون ڏي انعام موڪليو آ سو. اهو پهلوان معشوق جي لاء پٽيا اشوڪ ڀيل آيا. هاڻ وري تياري ڪري غلام علي شيخ. پهلوان بالم ڀيل ملن کي انعام ڏيو. مل تان جا مهمان آهن مير حسن کي انعام ڏيو. مير حسن ضلعي سانگهڙ جو شان ۽ مان آ. پهلوان مير حسن ڀنڀڙو. ڇڏائي سائين هاڻ الله ڇڏائيس باقي جبل شاهه نٿو ڇڏيس. هوشيار ٿي ڪا خبردار ٿي ڀيل. پهلوان ڀيل ۽ گاهو مقابلو جاري آ. آ ڀيل آ واه واه پالم آ واه ڀيل آ اهو پهلوان پالم واه لڳي تاڙي پالم جي آ لڳي تاڙي نعرهء حيدري واه واه ڀيل واه هيرا پهلوان شمن علي ڊکڻ ۽ پهلوان علي حسن بروهي بل کوليو ڀيل. پهرين دور ۾ پهلوان تياري ڪندو بادل مري پهلوان کي انعام ڏيو پهلوان جو قدر ڪيو.